پنجگور ءِ دمگ تھت تحصیل کچک ءَ سلاہ بندیں مردمانی تیرگواری ءَ چہ یک مردمے بیران بوتگ۔ بیران بوتگیں مردمے پجار فدا احمد ولد جان محمد ءِ نام ءَ چہ بوتگ۔ کہول ءِ مردماں میت ڈپٹی کمشنر پنجگور ءِ کارگس ءِ دیما ایر کتگ، دھرنا داتگ، ایف I R درج کنگ ءِ لوٹ کتگ۔ اے نیام ءَ حق دو تحریک پنجگور ءِ آرگنائزر ملا فراد، مسلم لیگ نون ءِ مکران ءِ ڈویژنل صدر اشرف ساگر ءُ اے دگہ مردم ہم ساڑی بوتگاں۔ بلوچستان نیشنل پارٹی ءِ سروک سردار اختر مینگل ءَ کوئٹہ ءِ دفعہ 144 نافذ بوگ ءِ سرا رد عمل دیان ءَ گوشتگ، ما مشرف ءِ دور ءَ دفعہ 144 مان نیاورتگ، گڑا اداروکی سرکار ءِ دفعہ 144 ءَ کجا مان کاریں؟ مئے ہلاپ ہمینچو ایف I R درج کنگی انت بکن۔ ما اے دفعہ 44 ءَ نہ منیں۔ آئی ءَ گوشتگ، ہما روچ گچین کاری ءِ تاریخ دئیگ بوتگ، ہما روچ ءَ اے گپ پدر بوتگ کہ بی این پی ءَ الیکشن ءَ چہ دارگ ءِ کوشست کنگ بوتگ، بلے ما وتی پارٹی ءِ راہشوناں مراد بات دیاں کہ آیاں اے پندل بے سوب جوڑ کتگ۔ اداروکی سروزیر بلوچستان میر علی مردان خان ڈومکی ءَ سبی ءَ یک روچی تر ءُ تاب، میر چاکر خان رند یونیورسٹی ءِ نودربراں گوں گند ءُ نند کتگ۔ یونیورسٹی ءِ تر ءُ تاب ءِ نیام ءَ سروزیر بلوچستان ءَ ڈی جی بز فری لانس ڈیجیٹل پروگرام ءِ افتتاح کتگ۔ میر علی مردان خان ڈومکی ءَ گوشتگ، بلوچستان ءَ چہ سیادی داروکیں ورناہانی کرد آؤکیں وہد ءَ پاکستان ءِ ہمک پڑ ءَ گندگ بیت۔ لاہور ءَ ہوار جتائیں شہراں چہ 11 مبینہ ناشرکار دزگیر کنگ بوتگ۔ سی ٹی ڈی ءِ ربالکار ءِ ردا افغانستان ءَ چہ تربیت یافتہ ٹی ٹی پی ءِ اہم کمانڈر بہاولپور ءَ چہ دزگیر بوتگ۔ ربالکار ءَ اے ہم انکشاف کتگ کہ دزگیریں ملزماں چہ تراکناکیں مواد، وتکش جیکٹ، دزگیریں ناشرکار جتا جتائیں ادارہاں سرا ارش ءِ منصوبہ جوڑ کنگ ءَ بوتگاں۔ سی ٹی ڈی ءِ ربالکار ءَ گوشتگ، کاروائی لاہور، ساہیوال، سرگودھا، بہاولپور، جھنگ، ناروال ءُ جہلم ءَ کنگ بوتگ۔ آفیشل سیکرٹ ایکٹ ءِ درگت ءَ سائفر کیس ءِ گوشدارگ ءَ بانی پی ٹی I ءُ شاہ محمود قریشی ءِ وکیلانی ساڑی نہ بوگ ءِ سبب ءَ آہاں سرکار ءِ نیمگ ءَ چہ وکیل صفائی مقرر کنگ بوتگ۔ راولپنڈی اڈیالہ جیل ءَ آفیشل سیکرٹ ایکٹ ءِ درگت ءَ سائفر کیس گوشدارگ بوتگ۔ سرکار ءِ نیمگ ءَ مقرر بوتگیں وکیل صفائی ملک عبدالرحمان بانی پی ٹی I ءِ نیمگ ءَ چہ صفائی پیش کنت ءُ حضرت یونس شاہ، شاہ محمود قریشی ءِ وکیل صفائی مقرر کنگ بوتگ۔ جج ابو حسنات ذوالقرنین ءَ گوشتگ، کونسل ملزمانی نمائندگی کنان ءَ گواہانی جرح کنان۔ دومی نیمگ ءَ شاہ محمود قریشی ءَ اسٹیٹ ڈیفنس کونسل ءَ چہ فائل پچ گپتگ ءُ دیوال ءَ جتگ۔ کلکٹر کسٹم انفورسمنٹ کوئٹہ ءَ گوشتگ، کسٹم ءِ عملہ ءَ شپکی گر ءُ دار ءِ مہم ءِ 6 ماہ ءِ مدت ءَ 16 ارب کلدار ءِ درملکی سامان قبضہ ءَ زرتگ۔ آئی ءَ گوشتگ، اے اہم مہم ءَ اے دگہ قومی ادارہ ہم ہوار بوتگاں۔ میان استمانی انصاف آمدگس ءِ فیصلہ ءَ ابید غزہ ءِ سرا اسرائیلی ارش برجاہ انت۔ میان استمانی میڈیا رپورٹ ءِ ردا اسرائیلی فوج ءِ نیمگ ءَ چہ خان یونس ءَ الاقصی یونیورسٹی، النصر، الامل ءُ الخیر اسپتال ءِ نزیک ءَ تیرگواری کنگ بوتگ۔ اسرائیلی فوج ءِ نیمگ ءَ چہ تیرگواری ءِ نتیجگ ءَ 24 کلاکانی نیام ءَ 183 فلسطینی شہید بوتگاں۔ اے ارش میان استمانی انصاف ءِ فیصلہ ءَ پد کنگ بوتگاں۔ ملک ءِ مہلوکانی واستہ یک وشیں حالے کہ ملک ءَ تچکیں گران نیادی ءَ پد ہفتہ وار گران نیادی ءَ کمی بوتگ۔ ادارہ شماریات ءِ نیمگ ءَ چہ ہفتہ وار گران نیادی ءِ حساب ءُ داد ءِ رپورٹ شنگ کنگ بوتگ۔ آئی ءِ ردا گران نیادی ءِ ہفتہ وار شرح 0.14 درسد ءِ کمی بوتگ، چوشکہ سالانہ بنیاد ءِ سرا شرح 43.79 درسد ءَ سر بوتگ۔ میان استمانی انصاف آمدگس ءَ اسرائیل ءِ نیمگ ءَ چہ فلسطینی نسل کشی کنگ ءَ جنوبی افریقہ ءِ جتگیں بھتام درست قرار داتگاں۔ عالمی عدالت ءِ انصاف ءَ جنوبی افریقہ ءَ غزہ فلسطینیانی نسل کشی ءِ بھتام اسرائیل ءِ سرا عائد کنان ءَ مقدمہ دائر کتگ۔ 11 ءُ 12 جنوری ءَ بئیوکیں سماعت ءَ جنوبی افریقہ و اسرائیل ءَ دلائل پیش کتگ انت۔ کیس گوش نہ دارگ ءِ اسرائیل ءِ درخواست رد کنگ بوتگ۔ اداروکی مزن وزیر انوار الحق کاکڑ ءَ گوشتگ، بلوچستان ءَ بیگواہیں مردمانی جیڑہ انچو سادہ نہ انت و ایشی ءِ ارزانی ءَ گوں گیش گیوار کنگ ارزان نہ انت۔ بیگواہیں مردمانی جیڑہ گیش گیوار کنگ لوٹ انت۔ بلوچستان ءِ ریاست ءَ گوں ہچ کس دلگران نہ انت، آ وتی پجار ءَ گوں جتائیں ریاستے لوٹاں۔ پنچ پارلیمان گوستگ، ہچ کس ءَ کرمنل جسٹس سسٹم شر نہ کتگ۔ کوئٹہ ءِ نوا کلی ءِ دمگ پشتونستان چوک ءِ نزیک ءَ پولیس موبائل ءِ سرا دستی بمب ارش کنوکیں ملزم افغان شہری در اتکگ۔ آئی ءَ افغانستان ءِ شہری گون بوتگ کہ پاکستان ءَ وتی ساتھیانی ہمراہ ناشرکاری ویلاں ہوار بوتگ۔ سی ٹی ڈی ءِ رد ءَ دزگیریں ملزم عبدالہادی ءَ وتی درستیں جرم منتگ انت و یک اعترافی بیانے ہم شنگ کتگ۔ کوئٹہ ءَ امن و ایمنی ءِ برجاہ دارگ ءِ واستہ دفعہ 144 نافذ کنگ بوتگ، چہ ایشی ءَ ہچ وڑیں جلسہ، دھرنا یا کہ ریلی ءِ اجازت دئیگ نہ بیت۔ اے درگت ءَ صوبائی اداروکی شنگکاری ءِ وزیر جان اچکزئی ءَ ہم تصدیق کتگ۔ آئی ءَ گوشتگ، کس ءَ اجازت نہ بیت کہ عوامی اجتماع بکنت۔ قائد مسلم لیگ نون و پیسریگیں مزن وزیر میاں محمد نواز شریف ءَ بوری والا ءَ مچی ءَ چہ تران کنان ءَ گوشتگ، باز وہد ءَ رند وتی مردمانی گورا اتکگاں۔ منا آ وہد یاد آیگ انت کہ نیاد 4 کلدار بوتگ، مروچی 25 کلدار ءَ رسگا انت۔ اے تبدیلی انت کہ نان گران انت۔ اگاں مسلم لیگ نون ءِ سرکار کئیت گڑا گران نیادی ہلاس بیت و لوگ لوگ ءَ لین و گیس رسیت۔ بوری والا ءَ ہائی وے، ایئرپورٹ و میڈیکل کالج جوڑ کنگ بیت و بوری والا ءَ ضلع جوڑ کنگ بیت۔ بلوچستان ءِ اداروکی سروزیر میر علی مردان خان ڈومکی یک روچی تر و تاب ءَ سبی ءَ سر بوتگ۔ اداروکی سروزیر ءَ سول اسپتال ءَ ڈائلسس سینٹر ءِ افتتاح کتگ۔ میر علی مردان خان ڈومکی ءَ نرسری وارڈ و آئی سی you ward ءِ افتتاح کتگ۔ مردان ڈومکی ءَ میر چاکر خان یونیورسٹی سر بوتگ۔ اودا آئی ءَ یونیورسٹی ءِ جتا جتائیں شعبہ چار و ٹپاس کتگ انت۔ میر علی مردان ڈومکی سردار چاکر خان ڈومکی اسٹیڈیم ءَ آل سندھ بلوچستان فٹبال ٹورنامنٹ ءِ افتتاح کنت۔ چیف سیکرٹری بلوچستان شکیل قادر خان ءَ I T department ءَ ہستیں الیکشن کنٹرول روم ءِ چار و ٹپاس کتگ۔ آئی ءَ گوشتگ، لس گچینکاری ءِ پلگاری ادارکی صوبائی سرکار ءِ اہمیں ذمہ واری انت۔ اداروکی سرکار گچینکاری کنگ ءِ واستہ سرجم ءَ تیار انت۔ پولنگ ءِ روچ ءَ اسٹیشنزاں پولنگ ہلاس بوگ ءَ یا ووٹنگ ءِ عمل بندات بوگ ءِ ڈیٹا کنٹرول روم ءِ اسکرین ءَ ظاہر کنگ ءِ ہدایت دئیگ بوتگ۔ پولیس ءَ لس گچینکاریانی نیام ءَ 9 مئی ءِ ویل ءِ اشتہاریانی دزگیری ءِ واستہ اہمیں فیصلہ کتگ۔ واکدار ءِ ردا گچینکاری مہم ءُ کارنر میٹنگ ءِ نیام ءَ اشتہاریانی موجودگی ءِ سرا دزگیری ءِ واستہ کریک ڈاؤن کنگ بیت۔ ناشرکاری ءُ سنگین مقدمہانی اشتہاریانی دزگیری چار دیواری ءِ تہا چہ ہم کنگ بوتگ انت۔ ایس پی ماڈل ٹاؤن انویسٹیگیشن شہزاد رفیق ءَ گوشتگ، سیاسی گل ءَ گوں بندوکیں اشتہاری ملزم گچینکاری مہم ءَ ہوار انت۔ کوئٹہ سریاب روڈ ءِ سرا دو گروپانی نیام ءَ تیر گواری بوتگ، ہپت مردم ٹپی۔ پولیس بنشون ءِ ردا کوئٹہ ءِ دمگ سریاب روڈ ءَ دو گروپانی نیام ءَ دو نیمگی تیر گواری ءَ ہپت مردم ٹپی بوتگ۔ ٹپی سول اسپتال ءَ سر کنگ بوتگ انت۔ ویل ءِ پٹ پول کنگ بوگا انت۔ کوئٹہ ءَ جماعت اسلامی ءِ صوبائی چیف سیکرٹری ءَ اے دگہ راہشونانی ہمراہ پریس کانفرنس کتگ۔ آئی ءَ گوشتگ، یک رندے پدا بلوچانی نام نہاد سیاستدان بیگواہیں مردمانی نام ءِ سرا ووٹ زورگ ءَ دلمانگ انت، بلے باید انت مہلوک وتی حقیقی نمائندہاں پجا بیاریت ءُ ہماہاں ووٹ بدنت کہ بلوچستان ءِ جیڑہاں ہمک فورم ءَ چست کن انت۔ جماعت اسلامی ءِ صوبائی راہشون ءَ اے گپ ہم گیشینتگ کہ کسی گوما اتحاد ءِ ارادگ نیست۔ گار ءُ بیگواہیں مردمانی بازیابی ءِ درخواستانی سرا سندھ ہائی کورٹ ءَ کیس گوشدارگ بوتگ۔ اے نیام ءَ پولیس ءَ آمید گس ءَ گوشتگ، چاکیواڑہ ءَ چہ گار بیگواہیں شہری تنیگا ہچ نشانگ نہ رستہ۔ چوشکہ ملیر ءَ چہ بیگواہ بوتگیں محمد اکبر نامی افغان شہری بازیاب کنگ بوتگ۔ پیسریگیں چیئرمین سینیٹ میاں رضا ربانی ءَ اداروکی سرکار ءِ سرا ایراد گران ءَ گوشتگ کہ سرکار ءِ باسک وتی باندات ءِ نوکری ءُ پکا کنگ ءَ دست گٹ اَنت۔ داتگیں بیان ءَ رضا ربانی ءَ گوشتگ، پنجاب ءِ اداروکی سروزیر ءَ وتی واستہ سروک ءِ بستار ءَ پی سی بی نوکری رد ءُ بند داتگ۔ اسٹیٹ بینک ءِ زر ءِ مبادلہ ءِ ذخائر ءَ 24 کروڑ 30 لکھ ڈالر ءِ گیشی بوتگ، چوشکہ اے وہد ءَ کمرشل بینکانی گورا 5 ارب 70 کروڑ 9 لکھ ڈالر ءِ ذخائر است اَنت۔ دومی نیمگ ءَ میان استمانی معاشی ریٹنگ ایجنسی ءَ ایشیائی ملکانی معاشی رپورٹ شنگ کتگ۔ رپورٹ ءِ ردا پاکستان ءِ معیشت ءِ محکمی I am F ءِ سبب ءَ اتکگ۔ پاکستان ءَ گیش لہتیں سال I am F programme ءِ بہر جوڑ بوگ ءِ ہژدری اِنت۔ کراچی شہر ءَ سوئی گیس ءِ قلت ءَ ابید سوئی سدرن گیس کمپنی ءَ اوگرا ءِ کڈنی ءِ سرا لوگی گیس کارمرد کنوکانی سرا ماہانہ بلانی تخمینہ ءُ ادائیگی ءِ درگت ءَ جارانک شنگ کتگ۔ نوکیں ٹرپ ءِ اطلاق نومبر ءَ چہ نافذ کنگ بوتگ۔ نوکیں پالیسی ءِ ردا لوگی کارمرد کنوک دو کیٹیگریز ءَ بہر کنگ بوتگ اَنت۔ یک کیٹیگریز ءِ نان پروڈکٹ ءُ دومی پروڈکٹ۔ سرجمیں ملک ءَ سہر ءِ نیاداں گیشی ریکارڈ کنگ بوتگ۔ آل پاکستان جیمز اینڈ جیولر ایسوسی ایشن ءِ ردا سرجمیں ملک ءَ سہر ءِ نیاداں 400 کلدار ءِ گیشی ریکارڈ کنگ بوتگ۔ ایسوسی ایشن ءِ ردا 400 کلدار ءِ گیشی ءَ پد 1 تولہ ءِ سہر ءِ نیاد 214,200 کلدار ءَ سر بوتگ۔ ہمے وڑا 10 گرام سہر ءِ نیاداں 342 کلدار ءِ گیشی ءَ پد 183,642 کلدار ءَ سر بوتگ۔